دو او حجو او دو عمرو ثوابی ملاویگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی دو او حجو او دو عمرو ثوابی ملاویگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی یا دا کل عمل کڑے می حضرت رسول اللہ دے یا دا کل عمل کڑے می حضرت رسول اللہ دے امت دے پر خودے دا پر معصوم را آلا دے یا امت دے پر خودے دا پر معصوم را آلا دے امت دے پر یا گاون کے پا جنت کے بدا تن مسا اسیگی رمضان کے اعتکافاں دے محبوب میں خوشحالیگی رمضان کے اعتکافاں دے محبوب میں خوشحالیگی ددو او حج و او دو عمرو ثواب ری ملاویگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی چی اکڑی اعتکافا اللہ یہ معاف نے گناہ ہونا چی اکڑی اعتکافا اللہ یہ معاف نے گناہ ہونا یہ حوری نصیب شی ور عطا دے جنتونا یہ حوری نصیب شی ور عطا کلی جنتونا یہ حوری نصیب شی ور عطا کلی جنتونا رمضان المبارک جنتونا خیستکی گی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی ددو او حج و او دو عمرو ثواب ری ملاویگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی یا نمش پاتا قدر ستا پکی داوار سامعانو یا نمش پاتا قدر ستا پکی داوار سامعانو یا جبرائیل امین کری مصافحات مومنانو یا جبرائیل امین کری مصافحات مومنانو جبرائیل امین کری مصافحات مومنانو یا خیر دیر پرستی دا اسمانو نورا گزیگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی ددو او حج و او دو عمرو ثواب ری ملاویگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی رمضان کی اعتکافاں دے محبوب میں خوشحالیگی یا دا ہر یموت کے پا دا پار زیر دا جنت دے یا دا ہر یموت کے پا دا پار زیر دا جنت دے یا رزاد ری مصطفیٰ شی ہم اللہ رب العزت دے یا رزاد ری مصطفیٰ شی ہم اللہ رب العزت یا رزاد ری مصطفیٰ شی ہم اللہ رب العزت جنت تب داخل
ست دوزخ نبخلاسی گی رمضان کی اعتکابان دی محبوب میں خوش آلی گی رمضان کی اعتکابان دی محبوب میں خوش آلی گی اید دو وحج و اودو عمرو سوا پری ملاوی گی رمضان کی اعتکابان دی محبوب میں خوش آلی گی رمضان کی اعتکابان دی محبوب میں خوش آلی گی یادا خلق بخت وردی چی کرنے اعتکاب دے یادا خلق بخت وردی چی کرنے اعتکاب دے یادی دنائی خالص دے نو منزل ہم ورد ساب دے منزل هم ورتصاب دے نیتنا یہ خالص دی نو منزل هم ورتصاب دے مقصد یہ دا اللہ رضا تدوی پر خواب ہوئی گی رمضان کی اعتکابان دے محبوب میں خوش آلی گی رمضان کی اعتکابان دے محبوب میں خوش آلی گی ددو او حج و او دو عمرو سوا پر ملاوی گی رمضان کی اعتکابان دے محبوب میں خوش آلی گی رمضان کی اعتکابان دے محبوب میں خوش آلی گی یا حکیم و مدرس دا دا موقع در پر زاکا یا حکیم محمد رشید دا موقع در پر زاکا یا روجہ دا عبادت کورا پاس بسم اللہ کا یا روجہ دا عبادت کورا پاس بسم اللہ کا اے روجہ دا عبادت کورا پاس بسم اللہ کا تول جلد قیمت اکڑا تول جلد قیمت اکڑا اب اس وقت نہ تیری گی رمضان کی اعتکابان دے محبوب میں خوش آلی گی رمضان کی اعتکابان دے محبوب میں خوش آلی گی ددو او حج و اودو عمرو سوا پر ملاوی گی رمضان کی اعتکابان دے محبوب میں خوش آلی گی رمضان کی اعتکابان دے محبوب میں خوش آلی گی رمضان کی اعتکابان بند محبوب میں خوش آلی گی